السلام عليكم ورحمة الله وبركاته. ഹബ്ബുൽ ഔലിയ എന്ന ഈ മഹത്തായ സദസ്സിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. അല്ലാഹു ഇഷ്ടപ്പെട്ട അവൻ്റെ അടിമകളാണ് അല്ലാഹുവിൻ്റെ ഔലിയാക്കൾ. ആ ഔലിയാക്കളെ ഹബ്ബ് വെക്കുക, സ്നേഹിക്കുക എന്നുള്ളത് നമുക്ക് ഒഴിച്ചുകൂടാൻ പറ്റാത്ത ഒരു അമലാണ്. അതുകൊണ്ട് എല്ലാവരും മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാർക്ക് ഫാത്തിഹ ഓതി തവസ്സലാക്കി അല്ലാഹുവിനോട് ദുആ ചെയ്ത് പിരിയാം ഇൻഷാ അല്ലാഹ്. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أصحاب البدريين والأحديين والخندقين والحنينين والتبوقين كل الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة غوث العظم محي الدين شيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أحمد بن الكبير الرفاعي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة السلطان الهند خواجہ معين الدين الجستي الأجميري قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. يهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله الله إلى حضرة سلطان الهند خواجہ معين الدين الجستي الأجميري قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഖാജാ തങ്ങളെ ചാരത്തിൽ നിന്ന് ഔലിയാഇന്റെ പട്ടം നേടിയ മഹാനാണ് അമ്പംകുന്ന് ബിലാൽ ഒലിപ്പാപ്പ. അവിടുത്തെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വഇയ്യാക നസ്തഈൻ യഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാലിൻ ആമീൻ. അമ്പംകുന്ന് ബിലാൽ ഒലിപ്പാപ്പാന്റെ ഹക്ക് ജാ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള ഒരുപാട് ആഗ്രഹങ്ങളുണ്ട്, ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുണ്ട്. ബിലാൽ ഒലിപ്പാപ്പാന്റെ ഹക്ക് കൊണ്ട് അമ്പംകുന്നിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നു. അവിടുത്തെ ഹളറത്തിൽ ചെല്ലാനും അവിടുത്തേക്ക് ദുആ ചെയ്യാനും അവിടുത്തെ ഹളറത്തിൽ പോയി മതിവരുവോളം ഖുർആൻ ചെല്ലാനും നീ തൗഫീഖ് ചെയ്യണേ അവിടുത്തെ ഹളറത്തിലേക്ക് ഞങ്ങൾ ഓതിയ ഫാത്തിഹന്റെ മിസ്ല സവാബിനെ നീ എത്തിക്കണേ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي الله الله നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഹബീബായ മുത്ത് മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ദർബാറിൽ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് കളന്തോട് അബ്ദുൽ കരീം മുസ്ലിം വലിയ മഹാനാണ്. ആ മഹാൻ വഫാത്തായി. അവിടെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നു. അവരുടെ വീട്ടിൻ്റെ മുറ്റത്ത് തന്നെ ജീവിച്ചിരിക്കുന്ന കാലത്ത് അല്ലാഹ് എത്ര മനുഷ്യർക്കാണ് ഉപകാരമുണ്ടായത്, എത്ര പ്രശ്നങ്ങൾക്കാണ് പരിഹാരം നൽകിയത്. ഇലാ ഹളറത്തി കളന്തോട് കരീം മുസ്ലിയുടെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله ലത്തീഫ് സഅദി ഉസ്താദ് ഒരു വലിയ പണ്ഡിതനല്ലേ. മഹാൻ പെട്ടെന്നൊരു സമരമുറയിൽ നിന്ന് സമരമങ്ങ് വിജയിപ്പിച്ച് വീട്ടിലേക്ക് മടങ്ങിയ മഹാനല്ലേ. പെട്ടെന്ന് മരണപ്പെട്ടു പോയില്ലേ. അവരുടെ ഖബറിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. മഹാനായ എ.പി. മുഹമ്മദ് മുസ്ലിയാർ ചെറിയ പി ഉസ്താദ് മരിച്ചു ഖബറിലാണ്. അവരുടെ റൂഹുകളിലേക്ക് അവരുടെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. വലിയ ഒരുപാട് മഹാന്മാരെ ഹദ്റത്തിലേക്ക് ഫാത്തിഹ ഓതുന്ന നാവാണ്. നീ സ്വീകരിക്കണേ മുഴുവൻ ഔലിയാക്കന്മാരുടെ ഹദ്റത്തിലേക്കും അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم
ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അർറഹ്മാനിർ റഹീം. മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം. സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ. ആമീൻ. അല്ലാഹ്, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ട് ഖബറിൽ കിടക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള്, ജ്യേഷ്ഠന്മാര്, അനുജന്മാര്, സഹോദരിമാര്, സഹോദരന്മാര്, വല്യമ്മമാര്, വല്യപ്പമാര്, അമ്മായിമ്മമാര്, അമ്മോശന്മാര് പലവരും മരിച്ചു ഖബറിലാണ്. അല്ലാഹ്, അവരുടെ ഖബറിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അർറഹ്മാനിർ റഹീം. മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം. സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ. ആമീൻ. അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. കുറച്ച് ദിക്ർ ചൊല്ലി, യാ അല്ലാഹു യാ റഹ്മാൻ യാ റഹീം എന്ന ദിക്ർ ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. എല്ലാവരും ചൊല്ലിക്കോളി. ഇതൊരു നഷ്ടമാവില്ല. നമ്മുടെ മനസ്സിലുള്ള ആഗ്രഹങ്ങളൊക്കെ അല്ലാഹു നിറവേറ്റി തരട്ടെ. എല്ലാവരും മനസ്സിലുള്ള ഉദ്ദേശങ്ങളൊക്കെ വെച്ച് ചൊല്ലിക്കോളി. ഇതിന് നമുക്ക് ദ്വാരക്കാം. ഇത് അങ്ങനത്തെ ഒരു ചാനലാണ്. അല്ലാഹുവിലേക്ക് അടുക്കുക, അല്ലാഹുവിലേക്ക് ദുആ ചെയ്യുക, അല്ലാഹുവിലേക്ക് സമർപ്പിക്കുക. അത് നമുക്കൊന്നും കൊള്ളാത്ത, ഒന്നിനും കൊള്ളാത്ത പടുജാഹിലീങ്ങളായ നമ്മൾ അള്ളാഹിൻ്റെ ഔലിയാക്കന്മാരെ വിളിച്ച് അവർക്കൊക്കെ ഒരു ഫാത്തിഹ കൊടുത്ത്, അവർക്കൊക്കെ റസൂലുള്ളാഹിക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലി, അള്ളാഹിൻ്റെ പേരുകൾ ചൊല്ലി റബ്ബിലേക്ക് അങ്ങ് കൈ ഉയർത്തി ദുആ ചെയ്താൽ ഇൻഷാ അല്ലാഹ് പലതും നേടിയെടുക്കാം. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. യാ അല്ലാഹു യാ റഹ്മാനു യാ റഹീം. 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 യാ അല്ലാഹു യാ റഹ്മാനു യാ റഹീം.
يا الله يا رحمن يا رحيم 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 إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. അല്ലാഹ് അപ്പോൾ നമ്മൾ ദ്വാരക്കാണ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ പൊരുത്തപ്പെട്ട ഒരു അമലാക്കി ഇതിനെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ശൈഖുനാക്ക് ദീർഘായുസ്സും ആരോഗ്യവും ആഫിയത്തും തരുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാർക്കൊക്കെ ആരോഗ്യത്തോടുകൂടി ആഫിയത്തോടുകൂടി ദീർഘായുസ്സ് ഏറ്റി കൊടുക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹു മഹാന്മാരായ അമ്പകുന്ന് ബിലാലുൽപ്പാപ്പാനെ പോലത്തെ മഹാന്മാരുടെ ദറജ അള്ളാഹു ഏറ്റി ഉയർത്തുമാറാകട്ടെ. എല്ലാ മഹാന്മാരെ ഹക്കുജാ ബർക്കത്ത് കൊണ്ടും നമ്മുടെ ദുആ അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ. اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمهراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والعلم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش بلوح وقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر التجا صدر العلا نور الهدى كعف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمحراج سفره وسدرة المنتهى مقام وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة للعاشقين مراد المستاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين بصيرتنا في الدارين صاحب القاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا مولى الثقلين أبو القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المستاق نور جماله صلوا عليه وسلموا تسليما
اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أخلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به روائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അർഹമുറാഹിമീനായ രാജരക്ഷിതാവായ ലോകത്തിൻ്റെ ഉടമസ്ഥനായ യജമാനനായ അല്ലാഹ്, നിന്റെ മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാർക്ക്, ശുഹദാക്കന്മാർക്ക്, സ്വാലിഹീങ്ങൾക്ക്, മുഅ്മിനീങ്ങൾക്ക്, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയി ഖബറിൽ കിടക്കുന്നവർക്ക് ഹദിയ ചെയ്ത ഫാത്തിഹ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അതിൻ്റെ പ്രതിഫലം, അതിലെ മിസ്ല സവാബ് അവരിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഒരുപാട് തെറ്റുകൾ ചെയ്തു പോയവരാണ്, പാപികളാണ്, ദോഷികളാണ്. പുറത്തു തരണേ അല്ലാ, മാപ്പ് തരണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ ഹിദായത്ത് തരണേ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് നീ ഇൽമു നൽകണേ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് നീ അറിവിനെ തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അമ്പംകുന്ന് ബീരാനൊലിപ്പാപ്പാന്റെ ഹക്ക് ജാ ബർക്കത്ത് കൊണ്ട്, അവിടുത്തെ ഷെയ്ഖായ ഖാജാ തങ്ങളെ ഹക്ക് കൊണ്ട്, ഗൗസുൽ ആലം മുഹയ്യിദ്ദീൻ ഷെയ്ഖ് അബ്ദുൽ ഖാദിർ ജിലാനി തങ്ങളെ ഹക്ക് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളും നീ നിറവേറ്റി തരണേ അല്ലാ. എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും ഹസിലാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ പലവരും പലതരത്തിലുള്ള ബുദ്ധിമുട്ടുകൾ നേരിടുന്നവരാണ്, വിഷമങ്ങളും പ്രതിസന്ധികളും തരണം ചെയ്യുന്നവരാണ്. റാഹത്താക്കി തരണേ അല്ലാ, റാഹത്താക്കി തരണേ അല്ലാ. അർഹമുർറാഹിമീനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള് ഞങ്ങളെ പോറ്റി വളർത്താൻ ഒരുപാട് കഷ്ടപ്പെട്ട് പട്ടിണി കിടന്ന് വളർത്തിയവരാണ്. അവരിൽ പലവരും ഇന്നു മരിച്ചു ഖബറിലാണ്. അവരുടെ ഖബറിടം നീ സ്വർഗമാക്കണേ അല്ലാ. ഖബറിടം നീ പ്രകാശപൂരിതമാക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയും നീ സ്വർഗവകാശിയാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളാക്കിയ ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. റബ്ബിർഹംഹുമാ
കമാ റബ്ബയാനി സഗീറാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ മക്കളെയും ഞങ്ങളെ മക്കളെയും ആരോഗ്യത്തോടുകൂടി ആഫിയത്തോടുകൂടി ദീർഘായസ് നൽകണേ അല്ലാ. മക്കൾക്കും മക്കളെ പരമ്പരകൾക്കും അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിൽക്കാൻ തൗഫീഖ് ചെയ്യണേ അല്ലാ. ലോകം അങ്ങ് വളർന്നു വലുതായി പോകുമ്പോ മക്കളൊക്കെ പല കോലത്തിലും പല ആദർശത്തിലുമായി ദുന്യാവ് ദുഷിച്ചു പോകുമ്പോഴൊക്കെ സുന്നത്ത് ജമാഅത്ത് അടിയുറച്ച് മുറുകെ പിടിക്കാൻ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളെ മക്കൾക്കും നീ തൗഫീഖ് തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ പൊന്നോമന മക്കൾക്ക് ഒരു രോഗവും തന്നേക്കല്ലേ അല്ലാ. ഒരടിമിറ്റ് ചെയ്യുന്ന ഒരു രോഗവും തന്നേക്കല്ലേ അല്ലാ. ഞങ്ങളൊക്കെ കഷ്ടപ്പെടുമ്പോൾ, ഞങ്ങളൊക്കെ വിഷമം വരുമ്പോൾ റബ്ബേ നിന്റെ മഹാന്മാരോട് സഹായം തേടാറുണ്ട്. അതവര് പടച്ചവനാണെന്ന് കരുതിയിട്ടല്ല. നിന്റെ അടിമക്ക് നിന്നോടങ്ങ് അടിമ അടുത്തു കഴിഞ്ഞാൽ അവരുടെ നാക്ക് നീയാകും, അവരുടെ കൈ നീയാകും, അവരുടെ കാല് നീയാകും എന്ന് ഞങ്ങൾ പഠിച്ചിട്ടുണ്ട്. റബ്ബേ, നീ സ്നേഹിച്ചു ആദരിച്ചു ബഹുമാനിച്ചിട്ടുള്ള, നീ മഹത്വം കൽപ്പിച്ചിട്ടുള്ള, മഹത്വം കൊടുത്തിട്ടുള്ള, കറാമത്ത് കൊടുത്തിട്ടുള്ള, കഴിവ് കൊടുത്തിട്ടുള്ള ഒരുപാട് ഔലിയാക്കന്മാരോട് ഞങ്ങൾ സഹായം തേടാറുണ്ട്. റബ്ബേ, അത് അവര് റബ്ബാണെന്ന് കരുതിയിട്ടല്ല, റബ്ബിന്റെ അടിമയാണെന്ന് കരുതിയിട്ട് തന്നെയാണ്. നീ സഹായിക്കും അവരോട് ചോദിച്ചാലെന്ന വിശ്വാസത്തിലാണ്. സാധിപ്പിച്ച് തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മുറാദുകൾ ഹസിലാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ മക്കളും വിദേശത്തുണ്ട്. ആ മക്കൾക്ക് നീ ആരോഗ്യവും ആഫിയത്തും ദീർഘായുസ്സും നൽകണേ അല്ലാ. കണ്ണത്താ ദൂരത്തുള്ള പ്രവാസികളെ നീ കാക്കണേ അല്ലാ. അപകടങ്ങളെ തൊട്ട്, അപകട മരണങ്ങളെ തൊട്ട്, മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട്, ക്യാൻസറിനെ തൊട്ട്, ട്യൂമറിനെ തൊട്ട്, ഹാർട്ട് അറ്റാക്കിനെ തൊട്ട്, കുഴച്ചിലിനെ തൊട്ട്, തളർന്നതിനെ തൊട്ട്, പെട്ടെന്നുള്ള മരണത്തിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. നീ കാക്കണേ അല്ലാ. ഇപ്പൊ നമ്മൾ എപ്പോഴും കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്നതാണ്, പെട്ടെന്നങ്ങ് കുഴഞ്ഞു മരിച്ചു പോയി എന്ന്. കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ നീ കാക്കണേ അല്ലാ. റബ്ബനാ അതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة وعما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. وبحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം.
അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. ഇസ്സ മറിയം, ഇവളുടെ പേര് ഇസ്സ മറിയം. അസ്സലാമു അലൈക്കും. ഷെയർ ചെയ്യണേ, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണേ, ഇതിനെ നിങ്ങൾ വാഴ്ത്തണേ. അസ്സലാമു അലൈക്കും.